بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی ماڑے سنگیو، ساتھیو، دوستو، یارو بیلیو تے مترو، بسم اللہ کراں۔ لالا فاروق حاضر خدمت ہے۔ بالکل جناب، پروگرام مٹھیاں گلاں، اور مٹھیاں گلاں چ اج ایہہ گل کرنی سی کہ اپنے دوستاں احباباں کی بانا سی کہ والدین نے جڑے، یقین کری کنو کہ ایہہ بڑی زبردست اک گھنی چھاں جس کی آخنے نا، ایہہ او ہونے نے۔ جلے زندگی نا ستایا بندہ ہوئے نا، الے اس نی کوشش ایہہ ہونی ہے کہ میں والدین نے سائے نے وچ جائی کے اپنا آپ اتھے رکھاں اور ساہ لئی لواں سوکھے۔ جنہاں نے والدین نہیں ہن اس دنیا چ، یقین کری کنو کہ میں کئی دفعہ ایہہ سوچنا کہ شاید انسان کی قدراں ہی اسے ویلے پینیاں جلے کوئی چیز نہ کول ہووے، جلے کول ہووے تے شاید اس لے او قدر نہیں ہونی۔ میں اک بزرگاں کول بیٹھا ساں تو او بانے سن پے، اپنیاں دکھ رونیاں رونے سن پے۔ میں اکثر کوشش ایہہ کرنا ہونا کہ اپنیاں خاص کر کے بزرگاں کول بہواں، کوئی گپ گڑل ماراں، کوئی انہاں کول پچھاں بھالاں، کچھ انہاں نیاں سناں، کچھ اپنیاں دساں۔ مینوں بزرگ بڑا مختصر جے اک جواب دتا نے۔ میں کہیا بھئی اج خیر ہے، ویسے ہی گھر کوئی وی نہیں ہے بھئی، کدرے اج وی کماں چ ہی سر رکھے ہے، روزیاں نا مہینہ سی تے۔ آخن بھئی، مکی کدے کوئی ایہہ گل آخے نا کہ زندگی نی کوئی کتاب لکھ، تے میں اس کتابے چ ایہہ لکھساں، ساریاں توں پہلے اور ساریاں توں آخر چ ایہی ماڑا مدعا ہوسی کہ جنہاں کی میں خوش رکھنے واسطے ایہہ زندگی جڑی ہے، او بیتی ہے، کڈی ہے، ہنڈائی ہے۔ اج او شاید مکی خوش نہیں رکھی سکنے یا ماڑا خیال نہیں کری سکنے۔ دوستو، ٹھیک ہے، اپنی اپنی مصروفیات ہونیاں، اس وچ کوئی شک نہیں ہے، ہر اک انسان نیاں اپنی اپنی مصروفیات ہن، لیکن تساں نے جڑے بزرگ ہونے نا، والدین جڑے ہونے ن، اور والدین تو علاوہ بھی اگر کوئی چاچا، تایا، نانا، بابا، دادی، کوئی بھی رشتہ ہے نا، یقین کری کنو کہ انہاں کی تساں نے پیسیاں نی لوڑ کوئی نہیں ہے۔ تساں ایہہ مت اپنے ذہن چ رکھے کہ شاید انہاں کی میں مہینے نے پیسے بھیج چھوڑنا تو بڑے سکھی اور خوش ہوسن۔ نہیں، آخری عمرے چ سچی گل ایہہ ہے کہ انہاں نا تساں نا ساتھ انہاں کی چاہینا ہونا۔ او کم از کم تساں نے کول بہی کے، جس طرح بچپنے چ تساں ماں نی گود یا باپ نی گود چ بہی کے نا سکھ محسوس کرنے سو نا، اسے طریقے نال اج ایہہ والدین نے جڑی، انہاں نی کوشش ایہہ ہے کہ بھئی میں بچیاں نے جھولی چ سر رکھ کے تے سکھ نا ساہ لواں۔ لیکن افسوس کہ کچھ ایسیاں وی اولاداں ہن جنہاں کول اپنے ہی والدین واسطے ٹائم کوئی نہیں۔ لیکن دوستو، میں اک گل باں کہ میں انہاں بزرگاں کول بیٹھے گل سننا تے رہیا، لیکن اک گل ضرور آکھساں کہ کرماں آلیو، ایہہ نیندرے ہونے نے۔ جتنا نیندرا تساں اس دنیا چ اپنے والدین کی دئی چھوڑسو نا، اتنا نیندرا تساں کل بحیثیت والدین جلے ہوسو، اپنی اولاد کولوں چڑھتل نیندرا جڑا او وصول کری کنسو۔ خیر، اللہ پاک تساں کی ہمیشہ خوش و خرم رکھے، والدین نی خدمت کرنے نا موقع دیا ہے۔ اللہ پاک تساں پر کرم کرے۔ ماڑیاں چنگیاں سوہنیاں مٹھیاں پیاریاں دعاواں ہمیشہ نی طرح اج وی تساں نے نال ن۔ دیو لالے فاروق کی اجازتاں، پروگرام مٹھیاں گلاں چوں جینے رہیاں، فیر ملاٹھیاں ہوسن۔ اللہ سوہنے نے حوالے۔